أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم چه اغیار ملا سوا چول جانان تا چه اغیار ملا سوا چول جانان تا لسخر مستر گٹی ٹھیکڑے گریوان تا پوشڑا دستا دلاسا مسلمانا سپین قرآن کبھی کلی حضرت عثمان تا رب بیا شیر خدا پا انتظار یوم کافران دا دنیا یوش والمسلمان دا دا خطی چی غفلت پا خوب و دینو کنے ہر لوری خطری دستا ایمان تا امتیان دا محمد بیا مظلومان شل دوبارہ عمر بیا راش جہان تا دیولاڑ یا پنم ساجد مرواتا کڑا دعا دا علیمانو سپین کاروان تا تچیر تئی عمرہ تچیر تئی عمرہ شرابور تدبارا چیرتا یہ عمرہ شرابور تا دوبارہ لخو گورتا حال پسرو بینو لڑلی وارثان دا مصطفیٰ پسرو بینو لڑلی وارثان دا مصطفیٰ تا چیرتا یہ عمرہ تا چیرتا یہ عمرہ قرآن پشڑا سرد حدیثنا پسلگو دے محراب وینو سرد جماعتنا پسلگو دے رخل پڑ مخبروتا کتابنا پسلگو دے خالی شود راتا پاتے ٹول درسنا پسلگو دے یدا وقت انقلاب واڑی دا بلال دخل ازانا پوینو کی لطفت قرآن ناری کی دا عثمانا ملعون آسیہ میں گستاخی کڑی دا جانانا اے ربا ابو جہل رات جوڑ لہو کمرانا و پیمالا یک عزت دا محمد رسول اللہ تچیر تگی عمرہ یور زبادی سبا صدق اکبر خلق خبر کا راوخ یوزل بیا آغاری یاد پیغمبر کا یا رب راجوندہ یواری بیا علی حیدر کا پیدا ورطا خالد ابن ولدہ گھنڈ رہبر کا وراد رما محمد بن قاسم نندوار دا
امت محمد در نروان پا بلالار دا را درما محمد بن قاسمان دیوار دا ورزباتی سبا صدق اکبر خلق خبر کا راویخ یو ظلبیا آغاری یار دا پیغمبر کا یا رب را جوندا یو واری بیا علی حیدر کا پیدا ورد خالد ابن ولید غند رہبر کا وراد روما محمد بن قاسمان دیوادا امت محمد درنا روان کو بللار دا سلطان صلاح الدین ایوب استاب انتظار دا خفا پا مدینے کے دا بی بی فاطمہ پلار دا وظالمہ کڑا دیولے ٹیٹسترگے عائشہ تچیرتا یہ عمرہ وتچیرتا یہ عمرہ شرع پورتا دوبارہ لخو گور دا حال پسروینو لڑلی وارسان دا مصطفیٰ تچیرتا یہ عمرہ یچکم طرف تا گورم دا حالات استرگی سری دی روان ہر ورز دا علیمان و جنازی دی منگولی دا اغیار دا عالم پوی نسری دی ظالم دا قرآن او دا حدیث دا کسنی دی یا مالی یا رب سرو گلو دی ننلو بکڑی ساغانا یا رب بسرونو مولار دی ظالمانا محبوب جرتا یوسف دا شہید گریوانا شہید سمیع الحق شہادت ند قربانا امت پہال خبر کا مدینی خلائے جانانا وکنزل کڑی تر تخپلا خپل امت رسول اللہ تچیرتا یہ عمرہ یا تچیرتا یہ عمرہ شرع پورتا دوبارہ لخو گور دا حال پسروینو لڑلی وارسان دا مصطفیٰ تچیرتا یہ عمرہ را پورتا شم مسلمت غفلت مکر خوبنا پیمان پروڈوش ولد سرطور عزتنا پعافیا صدیقی باندگی کی ننظلمنا پبخو کی یہ پیڑی دی پلاسو کی زنزیرنا یا دستا دا فریادو آفی یہ خوری غمخوار نشتا بغیر دا یو اللہ نت برسوک مددگار نشتا افسوس چی دا خالد ابن ولیدہ غندیار نشتا قربان آفی خوری دا عمر اقتدار نشتا یا اللہ دے مہربان شاہ کڑپ اخپلا دے رہا تچیرتا یہ عمرہ وتچرتا یہ عمرہ شرع پورتا دوبارہ لکھو گور دا حال پسروینو لڑلی وارسان دا مصطفیٰ تچیرتا یہ عمرہ لزڑو وینے بہی کی ہر ذکر نوینے ساسی ما خام سلکونی ولائی ماز دیگر نوینے ساسی خطیب پو بینو رنگ دل ممبر نوینے ساسی پسترکوں و پردیش ولی نظر نوینے ساسی یا ڈنگی کی مسجدون دہشت گرد مدرسہ شوا بدنوایم خورا بچتا سنگ زمان شوا بدنام دمولا او د طالب ولی جام شوا ہر زائد تومتنو نشان سپینا جام شوا وکڑے بیا ساجد مروتا چاغمنو دیوانا تچیرتا یہ عمرہ تچرتا یہ عمرہ شرع پورتا دوبارہ لکھو گور دا حال پسروینو لڑلی وارسان دا مصطفیٰ
تچرته عمره تچرته عمره